اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. در این درس من میخوام برای شما درباره اصل حرکت ها برای شما بفهمم. یعنی هر حرکت از خود اصل دارد. اصل حرکت زبر حرف الف است، اصل حرکت زیر حرف یا است، اصل حرکت پیش حرف واو است. یعنی زبر فرزند الف است، زیر فرزند یا است و پیش فرزند واو. یعنی چخل مقصد چخل که الف مادیه تلفظ می شود، مثال چخل که یای مادیه تلفظ می شود، چخل که واوی مادیه تلفظ می شود، پس زبر زیر و پیش هم مثل اینها تلفظ می شود. یعنی چخل مثال الف مادیه مقصد مقدار دو حرکت کشیده خوانده می شود، همین نیست. اما زبر که باشد چخل که الف مادیه صدایش میبرید همون خیلی است، فقط همین فرقیت که یک حرکت کشیده می شود. الف مادیه شود دو حرکت کشیده می شود، زبر باشد یک حرکت، یای مادیه دو حرکت کشیده می شود، زیر باشد یک حرکت، واوی مادیه دو حرکت کشیده می شود، اما پیش حرکت پیش یک حرکت. پس چخل مقصد از این است که وقتی که اینها تلفظ میشن یک خیل تلفظ میشن، فقط با فرقت کشیدن، کشیش. یعنی یک حرکت کشیده شد اون وقت اون حرکت چی است؟ زبر می باشد. اما وقتی که حرکت زبر از یک حرکت زیادتر کشیده شد اون وقت زبر نامیده نمی شود، یعنی مبدل به الف مادیه می شود. حرکت زیر وقتی که یک حرکت کشیده شد اون وقت چی می شود؟ حرکت زیر گفته می شود. اما وقتی که از یک حرکت زیادتر کشیده شد، مثال دو حرکت، اون وقت چی می شود؟ یای مادیه. و حرکت پیش مقدار یک حرکت کشیده شد اون وقت حرکت پیش نامیده می شود. اما وقتی که زیادتر از یک حرکت کشیده شد، یعنی دو حرکت کشیده شد، اون وقت واوی مادیه می شود. یعنی فهمیدین؟ این حرکت ها اگر مقدار یک حرکت کشیده شود اون وقت اینها حرکت باقی میماند، یعنی زبر زیر و پیش. اما وقتی که این حرکت ها از یک حرکت زیادتر کشیده شد، یعنی مثال 2 3 4 5 6، اون وقت این حرکت ها چی می شود؟ یعنی الف مادیه، واو مادیه و یای مادیه نامیده می شود. یعنی برای اینکه اینها یای مبدل به همین حرفای مد می شود. خب ما در انشاءالله من الان برای شما درس میفونم. در درس استعلا ما گذاشت کردیم که مقصد در استعلا یعنی وقتی که ما حرفای استعلا رو تلفظ میکنیم اون وقت چی میشود؟ یعنی زبان به بالا برداشته، دهان پر کرده خوانده میشود. یعنی وقتی که همین 7 حرف استعلا با الف مادیه بیاید و حرکت زبر داشته باشد اون وقت چی میشود؟ مقصد پر خوانده میشود. یعنی خا صا ضا طا ضا غا قا و بغیر از حرف استعلا حرف را است که اگر با الف مادیه آمد حرکت زبر داشت اون وقت چی میشود؟ پر خوانده میشود. یعنی را. خب این حرفا دیدین؟ را مثال مقصد پر خوندیم و حرکتش رو کشیدیم. برای چی؟ برای که این حرکت زبر نه بلکه الف مادیه میشد. فهمیدین؟ ما مقصد در درسای مد مقصد گذاشتیم که مقصد حرفای مد چی؟ خوانده نمیشوند اما کشیده میشوند. پس حرفی را که ما نخونیم چی خورا ما میکشیم. پس مقصد از کشیدن حرفای الف مادیه، واو مادیه و یای مادیه حرفای آنها نیست، یعنی همون حرکت هایی که پیش از آنها میبیاد همون حرکت ها رو ما میکشیم. همون حرکت ها که کشیده شود همون ها مبدل به چی میشود؟ به الف مادیه. یعنی زبر کشیده شود از یک حرکت زیادتر الف مادیه می شود، زیر از یک حرکت زیادتر شود کشیده مقصد یای مادیه می شود، پیش از یک حرکت زیادتر کشیده شود اون وقت واو مادیه می شود. فهمیدین؟ یعنی مقصد از کشیدن در مد چی است؟ همون حرکت هایی که پیش از حرف مد می آید همون حرکت ها کشیده می شود. خب در اینجا مقصد نگاه کنید ما چی خوندیم؟ وقتی که خا با الف و زبر داشت خا دیدن دو حرکت کشیده میشه. اما وقتی که به الف مادیه بیاد با همین زبر خالی بیاید چی می شود؟ چی خیلی صدایی که ما الان کشیدیم مثال خا گفتیم
پس همون صدا میبرد، فقط بکشش، یعنی مقدار یک حرکت، برای اینکه اینجا زبر میشود. زبر که گفتیم یک حرکت کشیده میشه، یعنی خو خو خو. مثال خو، حرف خو با زبر خو، صاد با زبر صا، ضاد با زبر ضا، تا با زبر تا، ضا با زبر ضا، غین با زبر غا، قاف با زبر قا، را با زبر را. یعنی چخل مثال نیا کنین. من یک مثال برای شما از حرفای استعلا نشان میدم. نیا کن، در اینجا مثال قاف با زبر است، در اینجا دال ساکن است. اینجا چخل خوانده می شود؟ ما گفتیم که مقصد زبر فرزند الف است، یعنی صدای همون الف مدیه را میبرد، اما چی؟ با همین فرقیت که الف مدیه مقصد کشیده می شود، یعنی همون زبر مبدل به الف مدیه می شود، کشیده می شود مقدار دو حرکت. اما وقتی که زبر خوانده شد، اون وقت چی می شود؟ یک حرکت همون زبر خوانده می شود، یعنی قد. دیدین؟ قد افلح المؤمنون. قد نگفتیم. ما مثال در درس‌های اول مقصد وقتی که در باره همون حرکت ها گذاشتیم گفتیم که حرکت زبر یعنی ا را میفهماند. خب من این را عموما برای شما فهموندم، زیرا اگر من میفهمم که در حرف استعلا این او می شود، در حرف استفاله مثال یک چیز دیگر می شود، آن وقت برای شما مشکل مقصد می غلطید. پس به همین خاطر من عموما برای شما فهموندم و الان که شما فهمیدید، پس من الان برای شما درست فهمونده استادم که یعنی حرکت زبر یعنی ا نیست. وقتی که با حرفای استعلا آمد صدایش مثل چی می شود؟ قا، آ می شود. آ، مثال قا، مثل که حرف قاف با حرف آ است. قا. دیدین؟ قد نه، قد افلح المؤمنون. دیدین؟ حرفای استعلا وقتی که با زبر بیاد چخل می شود؟ چخل که با حرف مدیه بیاد چخل خوانده می شود؟ مثال خا، قا، همون صدا می برید، اما با یک حرکت. فهمیدین؟ یعنی با زبر، با الف مدیه که شد، یعنی زبر مقدار ده حرکت کشیده می شود، زیرا که وقتی که زبر از ده حرکت زیادتر کشیده شود، اون وقت اون حرکت زبر نیست بلکه الف مدیه. اما یک حرکت کشیده خوانده شد، اون وقت اون حرکت زبر می باشد، یعنی قد. مثال تو با زبر است. طرفم. دیدین؟ طرفم نه، طرفم. مثال را با زبر ربی نه، ربی. مثال اگر من ربی بگویم، اون وقت را باریک خوانده می شود. ربی. مثل که حکم استعلا را ما ترک میکنیم. ربی. مثال در این حال تا را نگاه کنیم، اگر ما مثال با زبرش را اگر تا با زبر باشد، ما مقصد نادرست اگر تلفظ کنیم چخل می شود؟ مثال طرفم. این چی؟ این تا مبدل به تا می شود، یعنی مثل که همین حرف رو ما تغییر دادیم. مثال صاد رو اگر مثال ما با زبر سا نگوییم، مثال نصارا نیا کنیم، نصارا. دیدین؟ اگر ما همین را سا نگوییم، سا بگوییم، اون وقت چی می شود؟ سا مبدل به سین می شود. مثال نصارا. دیدین؟ و مثال ضا با زبر آمد، مثال ظالمو. نیا کنیم ظالمو. اما را اگر ما مثال نطقی بگیم، یعنی ذا بگیم ظلمو، اون وقت همین ضا مبدل به ظال می شود، یعنی ظلمو. اما درستر اینو چی است که وقتی با زبر آمد چقدر که با الف مدیه ما پرا میخونیم خا سال دا، همون خیلی تلفظ میشن، اما با چی؟ مقدار یک حرکت مقصد کشیده میشد، یعنی عادی خونده میشد، یعنی با زبر. فهمیدین؟ مثال خا سا دا تا ضا قا غا را. خب در حرفای استفاله هم همین خیلی حرفای استفاله ما گفتیم که زبان پایین فرادار میشه و آواز باریک کرده خوانده میشه. خب در اینجا خیلی رو حساب نکنید. اینها وقتی که با الف مدیه بیان و حرکت زبر داشته باشن، اون وقت چی خوانده میشن؟ مثال ب ت ث ج ح د ذ س. دیدین؟ یعنی
забараш на о мешавад ва на а мешавад. Як ҳарфе мебияд ки мисли ки дар байни о ва ҳарфи а бошад, мисли ки камкам ба ҳарфи э наздик. мисол ба та та. нигоҳ кунед чӣ хеле ки инҳо бо алифи маддия талаффуз шуданд. диден? мисол ба та та. вақте ки забар доштанд бе алифи маддия, вақте ки забар доштанд он вақт чӣ мешавад? чӣ хеле ки бо алифи маддия талаффуз шуданд ҳамон хел мешавад, фақат кашишшон кам мешавад, яъне оддӣ кашида мешавад, яъне миқдори як ҳаракат, яъне бо забар хонда мешавад, яъне бо алифи маддия не, бо забар, яъне ба та та ҷа ҳа. мисол ҳа не ҳа ҳа ҳа, ҷа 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 не ҷа ҷа ҷа. мисол нигоҳ кунед, мисол ҷа ҷа, агар бикашем бо алифи маддия ҷа, бо забар бихонем ҷа ҷа, бо алифи маддия ҷа. фаҳмидин? яъне забар бо ҳарфҳои истиъло ки омад, чӣ хел ки мо дар вақте бо алифи маддия кашида мехонем ҳамон хел садо мебарад, аммо миқдори як ҳаракат, яъне бо забар мехонем. ва дар истифолам ҳамон хел. боз такрор мекунам ки ҳаракатҳо вақте ки миқдори як ҳаракат кашида хонда шавад, он вақт ҳамин ҳаракатҳо худи ҳаракат мебошанд, яъне забар, зер ва пеш. аммо вақте ки инҳо аз як ҳаракат зиёдтар кашида мешавад, мисол 2-3 ҳаракат, он вақт чӣ мешавад? ин ҳаракатҳо мубаддал ба ҳарфҳои маддия мешавад. фаҳмидед? хуб, ман як чизи дигарам мехоҳам барои шумо дурусттар бифаҳмонам, иншоалло дар бораи ҳарфҳои шидда, яъне шиддат, иншоалло он ман барои шумо мефаҳмонам иншоалло. хуб, шиддат дар луғат сахтӣ ва қувватро гӯянд. яъне дар ин ҷо нигоҳ кунед, ҳарфҳои дорои сифати шиддат ин ҳамин ҳарфҳо ҳастанд. дар ин ҷо яъне ин дар асл дар ин ҷо манзурашон аз ҳамза аст, аз алиф нест. зеро он ки дар забони араб фақат мақсад алифи маддия истифода мекунанд. яъне чӣ хел? фақат барои кашиш. аммо ин ки алиф забар дошта бошад, зер дошта бошад ё пеш дошта бошад, он вақт чӣ? алифро истифода намебаранд. чиро истифода мебаранд? ҳамзаро. ҳамза алифро фақат дар таги ҳамза барои чӣ мебаранд? мо гуфтем ки мисол алиф, яъне ҳамза дар болои мақсад вов ва ё ва алиф гузошта мешавад ва инҳо дар болои ҳамин ҳарфҳои мад гузошта мешаванд. хуб, барои чӣ? зеро ин ки инҳо мисли ки мез, мисли ки ягон чизро вақте ки дар болои ягон чиз мемонем, онро мисли мез буди истифода мебарем. мисол инсон вақте ки дар ягон, мисол дар университет ё дар ҳамин мактаб, вақте ки мо мақсад дарс мерем, ҳатман сар ягон мез мешинем. пас ҳамзаам, яъне ҳамин алиф, вов ва ё ҳам мисли ки барои ҳамза мисли миз ҳастанд. яъне ҳамзаро мисли ки ҳамза дар болои мез мешинад. фаҳмиде? ва мисли ҳамун мез истифода мебаранд барои ҳамза инҳоро. пас дар ин ҷо нигоҳ кунед, яъне ҳамун ҳамзаро мегузорам. пас дар ин ҷо ман ба ҳамин хотир гуфтам ки яъне дар ин ҷо алиф нест, ин ҷо чиз? ҳамза аст, яъне ҳамзаро истифода мебаранд. алифро фақат алифи маддия аст ки дар бораи махраҷи ҳарфҳо мо гузаштем, фақат махраҷи алифи маддияро мо гузаштем. алифи набуд ки мақсад бо ҳаракат хонда шавад ки талаффузи онро мо бигзарем. ҳамин хел набуд. хуб, пас ба ҳамин хотир дар ин ҷо дар забони араб алиф фақат алифи маддия истифода мебаранд, яъне дар Қуръони Карим. аммо ин хел ки алиф бо забар ё зер ё пеш бошад, дар он ҷо инро истифода намебаранд, фақат ҳамзаро истифода мебаранд ва алифро дар зери ҳамза мисли миз мегузоранд. хуб, дар ин ҷо нигоҳ кунед, инҳо ҳарфҳои шиддат ҳастанд ки яъне вақте ки ҳар ҳарфе ки мақсад ба ғайр аз ҳамин 8 ҳарф чӣ мешавад? дигар ҳарфҳо агар мисол бо таҷдид хонда шаванд ё мақсад бо сокин хонда шаванд, онҳо мисли ки садояшон каме чӣ мешавад? мисол бо таҷдид хонда шавад, садояш кашида давомдор мебошад. яъне чӣ хел? мисол нун
ان. مثال سین س س مس. دیدین صدا کشیده می شود. اما همین 8 حرف است که چی می شود؟ کشیده نمی شود، اما شدتشون زیاد می شود. یعنی شدت گفتن چقدر زیاد می شود؟ مثال ب. دیدین سختیشون مقصد زیادتر، قوتشون زیادتر می شود. مثال ب ت ج د ت ق ک. مثال اینها اگر الان من با تشدید اگر اینها را بخونم چه خیلی خوانم میشه. مثال با یک حرکت اینها را بخونیم چه خیلی میشه ب. اما وقتی که با تشدید بخونیم مثال تب. دیدین شدت اینها زیاد میشه. تب. مثال میت حج ود. مثال دلتا. مثال حق. مثال یدریک. دیدین اگر یک حرکت بخونیم چی؟ مثال تب میت حج. مثال در اینجا ود. مثال صراط. مثال حق. مثال اینجا یدریک. اما وقتی با تجدید خوانده شود شدت اینها زیاد می شود، یعنی قوت شد. ب ت ج د تو حق. فهمیدین؟ یعنی شدتشون زیاد می شود. همین 8 حرف. همین رو خواستم برای شما بفهمونم. و در اینجا نگاه کنیم ما گفتیم که مقصد همزه در بالای حرفای مدیه می آید. وقتی که اومد اون وقت چی می شود؟ همزه مقصد خونده می شود و حرفای مدیه خونده نمی شود مقصد. پس در اینجا نگاه کنید ما گفتیم که در بالا در مابینشون بیاد. در اینجا نگاه کنید در اینجا همزه آمدگی است، اما در بالا در مابین واو نیست، در طرف راستش است. پس در اینجا چی می شود؟ همین حرکتی پیش کشیده می شود، یعنی مبدل با واوی مدیه می شود. اما اگر در اینجا در بالای واو می بود اون وقت چی می شود؟ واو مثل که مدیه مقصد خونده نمی شود، یعنی کشیده نمی شود. خب و در اینجا نگاه کنین همزه چی در بالای یا آمدگی است، اما در بالا در مابینش نیست، یعنی در طرف راستش است. پس در اینجا هم همزه خونده می شود و هم یای مدیه مقصد در اینجا چی؟ همین حرکت زیر همزه کشیده می شود، یعنی یای مدیه می شود. اما اگر در بالا در مابینش می بود اون وقت یای مدیه خونده نمی شود، بلکه تنها همین همزه خونده می شود. همین ها رو من خواستم برای شما بفهمونم. و در اینجا نگاه کنین این هم مثل میز است و همزه رو در بالاش گذاشتن، یعنی فهمیدین در زبان عرب فقط الف مدیه است، یعنی در اینجا نگاه کنین الف مدیه برای کشیش فقط. نگاه کنین در اینجا برای کشیش، در اینجا نگاه کنین الف خود رو گذاشتن و الف خرد هم همین خیلی. اگر مثال در بعض جا است که در اینجا نگاه کنین در اینجا آمدگی است، یعنی بعد از ها، یعنی همین الف مدیه از همین ها است که باید با الف مدیه خوانده شود. گفتیم که مثال الف خرد هم در بالای مثال واو و یای مدیه چی می آید و یعنی مقصد از مدیه همون ساکن مقصد که مقصد واو و یا خوانده نمی شود. خب در اینجا هم همون خیلی است. اگر همین الف خرد در بالای واو و یا اگر در بالا در مابینش باشد اون وقت چی؟ همون یا خوانده نشد، همون الف خرد خوانده نشد. اما اگر به همین مثال باشد که در بالای واو و یا نباشد، در طرف راست یا چپ باشد، اون وقت هم الف خوانده نشد و هم همون یا و واو. خب انشالله امید دارم که درس را فهمیده باشید. یعنی در زبان عرب الف مدیه رو فقط، یعنی الف مدیه رو برای کشیش استفاده می‌برید، یعنی فقط الف مدیه، الف رو با حرکت
мақсад истифода наибаранд, ҳамзаро истифода мебаранд ва чӣ ҳамзаро яъне алифро мисли миз барои ҳамза истифода мекунанд. ва як чизи дигарам дар бораи ҳамза аст ки онро ҳамзаи қатъ мегӯянд. ман алон барои шумо мефонам иншоаллоҳ. яъне ҳаминро ҳамзаи қатъ мегӯянд. нигоҳ кунед, алиф дар болои яъне ҳамза дар болои алиф ки мисли миз дар аввал ва дар байн ва дар охир, ҳаминҳоро чӣ мегӯянд? ҳамзаи қатъ. фаҳмидед? намин дар аввал ки дар болои алиф аст, дар дуввум дар байн аст ва дар севум ки аст дар охири калима, ё дар болои ё ё дар болои алиф ё худаш тоқа. ҳаминро ҳамзаи қатъ меноманд. иншоаллоҳ медонам ки дарсро фаҳмида бошед. ҷазакаллоҳу хайран ва баракаллоҳу фикум. ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ.